مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ مڑاہدار چاروکاں، شما ہر جاگہ ہر کجا ات، شمئے زندمان وش با۔ مروچی ما تران مراگش ءَ خاران ءِ جیڑہ ءُ جنجالانی بابت ءَ گپ کناں کہ خاران ءِ تہا انیگیں ہستیں وہد ءَ جیڑہ ءُ جنجال چی آں۔ چیزے وہد ءَ چہ پیسر من دیستگ کہ سوشل میڈیا ءَ بازیں زالبول اتاں، جنک اتاں کہ آ آپ ءِ جیڑہ ءُ جنجال ءِ سرا پروٹسٹ یا زہرشانی کنگ ءَ اتاں۔ آپ ءِ جیڑہ بندات ءَ چہ خاران ءَ ہستیں، چونکہ خاران یک ریگستانی علاقہ اے اور اودا آپ ءِ مسئلہ جیڑہ شہ بنا بوتا کہ اودا زمینداری حوالے ہم بوتا، بلے انی ورگ ءِ کساس ءَ تک ہما آپ ءِ جیڑہ تنیگسی تک حل نہ بوتا۔ بازیں نمائندہ، بازیں ایجوکیٹڈ مردم اور بازیں سوشل ورکر کہ ہستاں، آیانی مزن مزن نام خاران ءِ تہا ہستاں، بلے خاران مروچی 22، بزاں 2024 ءَ ہوں آپ ءِ ایجوکیشن یا کہ زندگی آ جدائیں دوریں گپاں، ہما بنیادی آپ کہ ورگ ءِ واسطہ انسان ءَ ضرورت انت کہ زندگ بہ بی، ہما آپ ءِ ہوں سہولت روچ مروچی ءَ نیست انت کہ مئے ماس ءُ گہار بازیں زہگ ءُ زالبولاں ڈن ءَ روڈانی سرا پروٹسٹ کنگ ءُ زہرشانی کنگ ءَ آں۔ دومی جیڑہ اسپتال ءُ جنجال، ایشانی سرا ما سرجم ءَ مروچی گپ کناں تران حوالہ کہ مروچی مئے مہمان ایں واجہ حاجی محمد عارف بلوچ، کہ حاجی محمد عارف بلوچ وت یک احوالکارے کہ آ دیر ایں، ہما زمانگ ءَ گوں انور ساجدی ہوار یک کارا بوتگ ءَ، بزاں 30 سال ءَ گیشتر ای تجربہ ایں فیلڈ ءِ تہا کار کنگ ءَ ایں۔ تو مروچی ما آئی ءَ را گوں خاران ءِ جیڑہ ءُ جنجالانی حوالہ ءَ گپ کناں۔ السلام علیکم حاجی صاحب، وش اتکے گدان ٹی وی ءَ۔ وعلیکم السلام سر، باز منت وار ہم شمس بھائی کہ تو خاران ءَ را یک پسماندہ علاقہ ءَ دیست، انچو سمجھ کہ سمجھت ئے کہ آئی مسئلہ ءُ مسائلانی بارہ ءَ تو مارا لائن ءَ زورگ ءَ ئے۔ منت، باز باز منت وار ہم گدان ٹی وی ءِ سر۔ ما شرف ءِ وجہ منت وار کہ شما آہتے مارا وہد دات ءُ مئے چاروکاں خاران ءِ تہ ءَ کہ ڈن ءِ مردماں شما چارگ ءُ اشکنگ ءَ آں۔ جیڑہ من نیشک کہ 2024 ایں، دنیا گوشن کہ ڈیجیٹل ایں، مطلب خاران ءِ تہ بازیں وانندہ ایں مردماں، مطلب سرکاری افسر ءِ حوالے ءَ، مطلب ایم پی او، پبلک نمائندہ ءِ حوالے ءَ۔ تو آیانی پیش رفت ءَ کہ انو آیانی اثرات علاقہ ءِ تہ، سماج ءِ تہ چے حد ءَ تہ کپتگ آں اور بدلی چے چے اہتا یا کہ مسئلہ چی ایں، ایشانی سر ما ڈیٹیل ءَ گوں تو گپ کناں۔ بلے بندات انو چیزے روچ پیسر کہ ما گندگ ءَ اتوں سوشل میڈیا ءَ پدا من زالبولانی اسٹرائیک ءُ ہڑتال ءَ روڈاں در اتکگاں پہ آپ ءِ جیڑہ ءِ واسطہ۔ اے آپ ءِ مسئلہ کدی ءَ چہ خاران ءِ تہا ہست ایں؟ سر، اے مسئلہ 2000، انچو سمجھو کہ 7 ءَ چہ بگرے یا 8 ءَ بگرے کہ اے اسمبلی آتگ انت تو سسٹم جوڑ بوتا۔ بار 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 مخلوق، ٹوٹل خاران ءِ مخلوق در آتا پہ آپ ءِ سلسلہ ءَ۔ نون کہ گوزوکیں سیشن ءَ کہ 2018 ءَ الیکشن بوت، واجہ مئے ایم پی اے بلوچ، ثنا بلوچ کہ آتت، آئی کہ اے ٹائم ءَ کہ آت نا، گڑا آپ ءِ سسٹم باز چو جام بیان بو۔ بلے المی کہ آورا کروڑاں روپی، ارباں روپی فنڈ بلوچستان ءِ نیمگا رستا، ادنا آرگ بوتگاں، لیکن مخلوق ءَ ہچ قسم ءِ ما آپ نہ رستگاں۔ ہمے پیما کہ جوجان محلہ، جوجان ملازی محلہ کہ گوشگ بی، اے تو ہر سالا، ہر وقتا ایشاں منا لوٹتا کہ بھائی مئے آواز ءَ پہنچائیں، مارا آپ نہ رسگا، مارا بجلی، اے بارہ اے پسماندہ علاقہ چون یک آپ ءِ سسٹمے، جنرل قادر صاحب ءَ کہ 50 کروڑ روپیہ یا شاید گیشتر ءَ بنا پائرا ڈیم آئرا گوشنت، آؤ ما نقصان ءِ شکار ءَ آماچ بو۔ پرچے کہ یک تو محکمہ یا توجہ زیادہ نہ دات، یک کہ تو پدا دے مخلوق ءَ، خاص کر ما ٹھیکیدار کہ وہ داستت ہم آوان پیپ ءِ سسٹم آر بھی برابر نہ کو۔ ہما آپ، حالانکہ آ بغیر انجن ءَ، بغیر سسٹم ءَ، بغیر چیگ ءَ آ آپ انچو برزیں ٹھیک ٹھاک آپ ءَ کات، مگر آ ناکام کنگ ءِ کوشش کو جوجانی خاطرا۔ اتنا مصیبت ایش انت کہ پیسہ کروڑاں روپی کئے پدا درست نہ بی۔ اے تو شہر ءِ حال ایش انت کہ اتنا آپ نہ رسگ ءَ تو آ کوچگانی حال چی بیت، گڑا اللہ زانت کنت۔ بہرحال، باید آپ ءِ حاجی صاحب ذریعہ چی ایں اودا مردمانی، مطلب بورش جتا یا کہ ٹیوب ویل آں یا کاریزاں چی آں؟ مطلب کاریز و خیر نہیں، چی آں؟ سر، ادا بور ہم ڈیم انت، چو کہ مطلب جنرل قادری مثال ادا کہ آئی ادا باقی ادا سسٹم بورے گے۔ واجہ 25 سے تقریباً 30، 35 بور ہم خاران شہرے تھے۔ کہ آپ بدیں، خاران شہر ءَ را بدیں۔ لیکن یہ آپ نہ رسگیں۔ اے محکمہ تا نااہلی سمجھے یا ما متعلقہ ایم پی اے نااہلی سمجھے۔ یک گپے انگت گشیں کہ آپ ما کنگا ہیں، آپ ورگ ءِ کساسا نہیں یا کہ پہ کاشتکاری ءُ زمینداری ءَ؟ سر، کاشتکاری تو دور ءِ گپے سر، ورگ ءِ بارا کہ مخلوق ڈنا در کئیت، ہمے مخلوق کبدانی، مثلاً ٹوٹل شہر ہیں، شہر تا کبدانی محلہ جتائیں، جوجا جتائیں، آ سسٹم جتائیں، شہر یکے، لیکن ہر کنڈا یہ آواز آئے گا کہ بھئی مارا آپ نے، آپ ءِ سسٹم صحیح نہ بہ گئے۔ ہر ٹیما، ہر وقتا، ہر سال یہ آپ ءِ، ہمیں گوشگ کہ 40 ءِ کساس بور ہم یا 30 ہم، 30 ءِ 35 بور ہم خاران ءِ اشک و آشک ءَ جتگ ہم۔ پرچی یک سائیڈ جوجان سائیڈ ءَ سر، بور آپ نیست ہے اور آدنا آپ سخت سور ہے۔ یہ شمالی سائیڈ ءَ یا جنوبی سائیڈ ءَ ایشاں بور جتگ انت، ہر ڈیری فارم ءِ سائیڈ ءَ، خاران ءِ ڈیری فارم ءِ سائیڈ ءَ بھی بور جتگ انت اور شیروزی ءِ سائیڈ ءَ بھی بور جتگ انت۔ ہمیں آپ رو اودا ٹینکی انت، ٹینکی پدا مخلوق ءَ آپ داں۔ گڑا چوناہا ریگستان علاقہ ہے نا، خاران گیشتر۔ نو اے دگہ جاگہاں ٹیوب ویل جتا اے کشت و کشاریانی واسطہ؟ بالکل سر، انچو کشت و کشار جتا، منی خیال تو گوشگ ءَ 2000 چہ برزا 5000 بور لگتا خاران ءَ، باز زرخیز زمین ءَ۔ ادا ڈن ءِ مردم باز زیادہ آتا پہ زمینداری ءَ، زمینداری اتنا پیماز زیادہ بہ گئے۔ آ تو آپ ءِ مسئلہ جتا انت کہ ادا آواں بور جتا، سولر سسٹم انت، جائے بجلی سسٹم انت، آ بوران ءِ حساب کتاب نیست کہ چنکس انت، چنکا نہ۔ بارہ باز زیادہ انت۔ آ جتائیں گپے سر، مروچی باندا یک آپ ضرورت تھی، بغیر انسان بغیر آپا زندگ بوت نہ کن۔ یہ تو المی اگر سرکار بدن تو ہر سرکار حق انت کہ مخلوق را آپ بدن۔ آپ و بنیادی درا سرکار ذمہ واریاں، درا چیز پدا دگہ کہ یک ایشی چہ ابید کہ انی ما ہیلتھ ءِ نیمگا کم درین من تر گپ کناں، درائیں شعبانی تہ کہ پہنادانی سرا کہ آپ ہم بنیادی ضرورت ہے کہ تنگی سی تک نیست ہیں اور ایشی مستقل حل چی بیت کرت کا، مطلب کہ سر، اسی مستقبل حل ہمیش انت کہ یہ بناپ، خاص کر بناپ ڈیم ہمیش انت سر، نہ تیل لوٹی، نہ انجن لوٹی، نہ کوئی سسٹم لوٹی۔ یہ شہ برزا سیدھا آپ آئے گئے اور ٹھیک ٹھاک آئے گئے۔ انو ماشاءاللہ اور بوتا، ما ڈیم بھی پر انت۔ آپ اگر شی طرح شی پیپ صحیح پیپ فٹ کنن، تا تنے جاگہ بیارن۔ آپ یہ تو ٹوٹل خاران بس کرتگ انت۔ آئی چہ علاوہ سر سرگردان کلی است، دو کلی ہم۔ آئی آپ وش انت۔ آ دو سئے بور جتا خاران ءِ چیوے خاطرہ، میں جوجانی آپ خاطرہ۔ لیکن ہاں بھی ناکامی سبب بوتگ انت۔ آئی آپ اتنے جوجان سر نہ بہ گئے سر۔ آپ ءِ حال ایشیں گڑا اسپتال چون ایں خاران ءِ؟ اسپتال چنچو یک ڈسٹرکٹ اسپتال جوڑ کرتگ ات، اودا لیڈی ڈاکٹر چی کساں اسپتال جندانی حال ہم دے؟ سر، اگر اے گپا کجام کجام مسئلہ، شمس بھائی، کجام کجام مسئلہ ما گریوگ گپ کناں؟ یا اسپتال، واقعی اسپتال یک ڈویژن ہوتے ہوئے انچو ویرانی شکار انت، تقریباً من تو گوشگاں تو مخلوق روت ہے، پہ صرف بلڈنگ باز زبردست ہے۔ شیخ زاہد ءَ جوڑ کرتا وتی وقتا، باز زبردست بلڈنگ ہے، لیکن اشرا سنبھالوک نے، اشی تا کہ برو، نہ ترا ڈاکٹر جوان رسی، نہ ترا دوائی جوان رسی۔ ادا مثلاً ڈن ایک سرجن کائت عارضی طورا۔ ادا وقتے کہ ہمیں لوکل انت ڈاکٹرانی، ایشانی وقتے کہ آرڈر بوت انت، چیف سیکرٹری کہ ما گپ پہ جت، شکایت کو کہ بھائی ادھر اسپتال اے حال ہے، تو گڑا آئی کوئی خاران والا کجا آیاں؟ تو خاران والا نا آئی ٹرانسفر کنائیں۔ تیرہ تا تقریباً دو، یک لیڈی ڈاکٹر آت، یک دگہ ڈاکٹر آت، باقی تو ٹوٹل ڈاکٹر وتی ٹرانسفر آنا لگوک اتنت، ہما چیف سیکرٹری ٹرانسفر بو، لیکن ایشاں نہ آتا، وتی جوائن نہ کرتا۔ ادا مصیبت ایشیں سر، یک تو اسپتال آرا سنبھالوک نے، دومی گپیں سر، اسپتال ءِ خاطرہ فنڈ دئوک نے۔ ما ثنا بلوچ کہ ایم پی ات، ما بار بار کوشش کو شاید گناہی کہ بھائی بیا کہ اسپتال ہے، اے مسئلہ، اے مسئلہ، مسئلہ ایش کہ آئی سرا توجہ نہ دا۔ یک تو ایش کہ اسپتال توجہ دے کے خاطرہ کہ بھائی آدرا لا مالا انجن یا ما سسٹم اک تو کارے، آئی تا کمیشن نہ رسی۔ اسپتال ءِ تا باز چین سسٹم، مثلاً کمیشن سمجھے کہ یا آئی تا فائدہ نہ رسی۔ تو گڑا انگو چک و پد کس نہ جنگ ءَ۔ حالانکہ اے ہما چوٹی گپے گا سٹن ضرورت ہے، جان سلامتی یا صحت خاطر، ڈاکٹران خاطر، ڈاکٹر ادا باید میں بیان تقریباً، تقریباً ڈاکٹر شی ود دگہ ڈاکٹر ہستیں پرائیویٹ کلینک چلائنا خاران ءَ؟ سر، بالکل خاران ءَ پرائیویٹ کلینک چلائینگ ءَ، پرائیویٹ اسپتال است۔ یک تو ریٹائرڈ جنرل عبدالقادر بلوچ وتی ہما فنڈ گوشے کہ ذاتی ہما پیسان زکات ءَ سمجھانے یک اے کسانیں اسپتال فیمیل آنی خاطر سر آئی جوڑ کرائیں۔ آ وتی فنڈ ءَ، وتی طریقہ، وتی چلائینگ ءَ انت۔ اے یک پرائیویٹ ہے، آئی بھی فیس ءِ سسٹم چو کم انت کہ تاکہ شہ کوئٹہ روگ ءَ، شہ کراچی روگ ءَ، ہمیدا شہ کراچی ءَ ڈاکٹر یا آورتا ادا نندارینتگ ہم۔ باقی دگہ مڈ سٹی یک پرائیویٹ اسپتال است۔ لیکن اے کہ ڈاکٹر کہ ہمیدا خاران ءَ گا جتا اشان تو کلینک است، لیکن انگو توجہ کس نہ دیں کہ غریب مخلوق کجا برو۔ ٹوٹل خاران ءِ مریض سر ہمنگو، واشک ءِ بھی مریض ہمنگو آیانا، خاران نوں یک ڈویژن ہی بوتا۔ اے باز مخلوق باز زیادہ انت اور لیکن اسپتال ءِ آ سہولت کہ رسگی انت، آ سہولت نیست انت۔ ہمے بلڈنگ کہ تو گوشے شیخ زاہد والا ایشرا ڈویژنل ہیڈ کوارٹر بھی درجہ دئیگ بوتگ گوں۔ پد ایشی تو گڑا تو گوشے کہ اے بنیادی علاج واسطہ کہ فرسٹ ایڈ واسطہ تک سہولت نیست آں۔ گڑا اودا دو ڈائلائسس سینٹر ہی ہستیں، ایشرا چون چلائینگ ءَ اودا کایاں مریض؟ سر، بالکل مریض کاینت، آدنا دو عارضی طور ملازم ہیں، شاباس انت آوانا بغیر تنخواہ تو خیر، چو رسگ، عارضی طور رسگ آئیں، آوان کنفرم نہ کنگ آئیں، آئی تا ڈائلسس بالکل بئیگ آئیں، آ بھی مثلاً آدا مین ڈاکٹر ہی بوتگا، بلے ہمیں دو زاگ کہ ٹریننگ شدہ آئیں، ہما آوانی علاج کنگ آئیں، آوانا ڈائلسس کنگ آئیں سر۔ ایمبولنس چی کساں خارانا؟ ایمبولنس ہا؟ ایمبولنس سر بالکل باز انت ایمبولنس۔ ثنا بلوچ وتی وقتا، میر عبدالکریم نوشروانی وتی وقتا، شعیب بھی وتی وقتا ایمبولنس داتا نا، ایمبولنس ٹھیک ٹھاک ہست انت۔ ہمیشی سر تو با مزن سوشل میڈیا یا یک واللہ چلت کہ آئی یک تو پیسہ گتا ڈرائیور، ہمیں مریض دار کہ وہ دا برتا کہ کوئٹہ، یہ رابند دا مرتا۔ وفات کرتا۔ لیکن ایشی تما دا ٹراما سینٹر ءَ پد الہ داتا و جند شتا۔ پدا آ بیچارہ غریب ءَ دگہ ایمبولنس 30,000 ءَ کنائینتا، واپس آتا۔ ہمیشی سر مزن مسئلہ بوت و ایم ایس آر ءَ بھی جواب طلبی کرتا۔ لیکن ہچ قسم ءَ ایشی تا چی نہ بوتا سر، فیصلے کہ یا ما کہ کمیٹی ملامت سلامت تک۔ اچھا، اے ایمبولنس کہ مردمان براں، فرض کہ کوئٹہ میں ایمرجنسی بیتی کہ برنت، نزدیک ترین جاگہ کوئٹہ شکر اشی گیشتر من گورے خارانے۔ گڑا ہما مردم آرا زر گراں گوں؟ بالکل سر، تیلے پیسہ گرنتے یا ما ڈرائیور خرچی حق ود دنت و جتائیں گپے۔ بہرحال تیلے پیسہ یک نیمگ تیلے پیسہ ضرور گرنت۔ حاجی صاحب، چون مسئلہ جیڑہ سک بازاں، بلے چو کہ انوں دریں مستریں مسئلہ ہے کہ روزگار و بارڈر ایشاں بوتگ اوں، پدا یک کہ آپ ایں کہ خاران ءِ تہا لوکل مسئلہ آئی۔ بلے دگہ یک مسئلہ کہ سجی بلوچستان ءِ تہا مان اتہ فرض کن امن و امان ءِ مسئلہ، تو ہر جاگہ چارے فرض کن تو اے دگہ ڈسٹرکٹ ءَ چارے پنجگور ءَ، تربت ءَ، خضدار ءَ کہ ایش باز بدلی اتہ، بدلی اتہ کہ سرکاری کارندہ ہما کہ ڈیتھ اسکواڈ ءِ مردماں ایشاں بوں، ایشانی پشت پناہی ءَ بازیں دزی بوگا ایں، گن پوائنٹ سرا اغوا بوگا ایں۔ اے وڑیں حالات یا اے وڑیں ماحول و جاور حال چون خاران ءَ؟ آیا اے سسٹم ادا ہستیں گوں؟ امن و امان چون ایں؟ بالکل، بالکل تو صحیح گوشگا ئے کہ ادنا من بھی یک دو رپورٹ جوڑ کرتا کہ بھائی اگر دزدار پشت پناہی مہ بیت، آ چو زاگ و زالبول ءِ پچا مرت نہ کن، آ چو گسا حملہ کرت نہ کن۔ بہرحال روڈ ءِ سرا موٹر سائیکل پٹ زاگے بہ بیت، آئی موبائل ءَ پل، اے یک طاقتوریں کاینت۔ مثلاً اش کہ ما سمجھتا کہ ہمے دزاناں ضرور پشت پناہی ہستن، چاہے واجکارانی، چاہے پولیس ءِ گیں، چاہے دومی سیمی گوشے گے، ایشاناں پشت پناہی اگر مہ بوتن، اے حال نہ بو امن و امان ءِ سلسلہ ءَ۔ نوں نوکیں ایم پی اے صاحب میر شعیب نوشوانی آتا، اگر آ چینجنگ یہ آورت کن تو صحیح ہے، من باز مشکل ما گندگوں کہ اگر یہ طریقہ بہ بیت، اگر پشت پناہی والا بوت گڑا باز مشکل خاران شہر ءِ تہا امن و امان بحال کنگ۔ انو چون ہے، مطلب، دزی بیگ خاران ءِ تہا مردمانی زندگی چون ہے، سیب؟ سر، بالکل یکا دکا بیگ انت، نون چو کم بوتا، یک دو دز گتگ اش بر پیسا، یکے تو مصیبت ایش مخلوق وتی ہما رپورٹ ءَ دات نہ کن کہ تناد ءَ بروت، پدا ہم دز بری ءَ بیان نا۔ مصیبت ایش انت کہ دزانا باید ایں بری کنگ ءِ خاطرا، او دنا، صحیح ایں گواہ، صحیح ایں سسٹم کہ بہ بیت ایں، آ تو چے نہ کن، بلے چوشیں دز ما نہ دیستا کہ او دنا سزا برو۔ حالانکہ چے، آ سامان بری بوتا، موٹر سائیکل بگوشے، گاڑی بگوشے یا دزی تا ما سامان برآمد بوتگاں۔ لیکن دز بری بوتا، نوں مخلوق وت پریشان انت کہ آیا ما کئی ادا بروان، ایشانی شکایت تا۔ حاجی صاحب، چونا اے درہیں مسئلہ کہ تو ایر کنے گندے، انچو کہ پیسرا من گوشت کہ خاران ءِ تہا ایجوکیٹڈ، وانندہ، ذمہ داریں، مذہبی، سماجی درہیں قسمیں مردم ہستاں۔ اور ہر جاگہ ما گنداں کہ ایش، بلے چونا بنی خیال خاران ءَ پیسرا و کریم نوشروانی دی حکومت بوتا نا، ہر وہد ہما نمائندہ بوتگا نا۔ گڑا ایشی ءَ چہ بعد پدا بی این پی ءِ واجہ ثنا بلوچ آت۔ گڑا مطلب ثنا بلوچ اور آیانی من مزاج اور طبیعت تر سک باز فرق ہے نا، سوچانی تہا، پارٹی ءِ حوالے ءَ، جند ءِ حوالے ءَ، یک نیشنلسٹ پارٹی ہے گی، آ دگہ طبقہ ہے گی۔ گڑا ثنا ءِ آیگ ءَ چہ پد اے مسئلہ چنچو فرق آہت خاران ءِ تہا؟ سر، پرک ءِ گپا کنے تو من تو سمجھگاں کہ ہچ قسم ءِ پرکے نہ آتا، پرچہ کہ آئرا و کریم نوشروانی نا زمین و آسمان ءِ پرک ہے۔ آ یک تعلیم یافتہ ات، آ یک زانتکار ات، آئی دنیا دیست ات۔ بہرحال آ بھی ہمے لین ءِ تہ شت کہ خاران ءَ پسماندگی ءِ نیمگ ءَ، انچو پسماندگی ءِ نیمگ ءَ۔ اگر من ترا روڈانی گپا بجنی، خاران کھنڈرات انت سر، دیما تو کائے شاید روڈ، خاران تہ روڈ ہچ نیست۔ مین روڈ کہ آئرا گوشگ ءَ بین کوئٹہ روڈ، چیف چوک، آئی تا آپ ہمود اوشتیت اور انچو کڈ انت، بازار ہمے وڑ سسٹم درم برم انت۔ نونیں ایم پی اے کہ نون یک دو روچ سر میٹنگ بوت، میر شعیب نوشروانی کہ آئی ہدایت انت کہ آئی کو ماسٹر پلان ہے سر، ہما محکمہ والا آت ادنا میٹنگ کو خاران عوام، خاران پارٹی والا اور ڈپٹی کمشنر ہیں، اونا یک میٹنگ ہی بوت، ہما ماسٹر پلان ہے سر۔ سر نون آئی توجہ ان کو داتا، اگر یہ ماسٹر پلان بوت تو خاران ترقی کنت، پرچہ کہ شعیب ءَ چانس جوانیں رستہ کہ وزیر سر خزانہ انت اور وزیر معدنیات انت۔ آ باید ایں اے دورہ، اے سسٹم ءَ اگر آئی شر کرت کرت و ٹھیک نہ کرت، وجہ چونا باز خاران پسماندگی نیمگا رو۔ دگہ یک جستے گڈ سر اش کہ مردمانی تب چون انت؟ پچے انچو کہ تو وت گوشگ ءَ ات کہ اے دگہ ڈسٹرکٹانی تہا ہر وہداں کہ نیشنلسٹ پارٹی آتکاں، کدی بی این پی آتا، کدی نیشنل پارٹی آتا، کدی بی این پی عوامی آتا، بلے خاران ءِ تہا پیسرا چہ بگر ہمے یکیں بوتگاں اور پدا ثنا بلوچ آتا یک چکرے آ، مطلب۔ نوں مردمانی تب چون ایں چہ ثنا ءِ آیگ ءَ چہ پد اور پد دومی ہنی کہ اودا مطلب ماحول ڈیتھ اسکواڈ ایں، دزی ایں، یکیں جندے مطلب زندگی ہوں رکگ ءَ نہ ایں، سیف نہ ایں۔ گڑا مردمانی تب چون ایں؟ آیا شمئے نمائندہ آں پرشتہ یا شہ اسمبلی ءَ پرشتہ مردمانی تب؟ سر، منی زانت ءِ مطابق ءَ کہ ہر چی کہ دومی ءَ را فیل کنگ ءَ لوٹی نا طریقہ، چاہے ثنا بی، چاہے میر بی، چاہے دومی بی، چاہے سیمی بی، کہ دومی ءَ را فیل کنگ ءِ طریقہ۔ نون اے پیما تنیختی اے ڈیتھ اسکواڈ گوشے کہ اے اوشتاتگ ہم فی الحال اے چو کار نہ دارگا ہیں یا دزی بھی چو کم بیان انت، کم بیان انت۔ اگر آ کنٹرول پہ کنت تو دزی باید کم بہ بیت۔ اگر یہ پہ وتی خاطر دیمے راہ جوڑ کنگ ءِ خاطر اگر شعیب نوشوانی نون ایوڑیں کار کنت، گڑا مخلوق ٹوٹل وجہ گمائرا ساتھ دم، پرچہ کہ مخلوق امن لوٹی سر۔ امن ایش انت سر، وت کاروبار پوتا کنت۔ انچیں وقت است ات، مخلوق انتظار ات کہ کدین منی نمبر کئے سر۔ آ بھی وقتانا اللہ گوازینت۔ مخلوق گوشی بیزار انت شما روزگار ءَ، اما وتی کاروبار ءَ، نوں مخلوق وتی زاگاں شپا نہ ایلی کہ بھئی ڈن ءَ در مہ آیت یا موٹر سائیکل ءَ مہ زورت، موبائل ءَ مہ زورت۔ روانت ادنا یہ سسٹم بیت، پدا بھی ہمیں امن و امان سسٹم خراب بیت۔ تو خراب بیگ ءَ اگر سنبھال کنگ ءِ خاطرا ادا یک تبدیلی ضرور شعیب نوشروانی را آرگی پڑیت۔ نوں قوم پرستان اگر تب گوشے کہ ثنا بلوچ، ثنا بلوچ باز زانتکار مردمے، دنیا ءَ دیستت، آئی انچو داتے موقع کہ عوام آرا ہر ٹیما بزرتے، پرچہ کہ آئی یک گوشگ ہمیش انت کہ دنیا ءِ یک ملک ءِ آئین جوڑ کرتا، آئی قانون جوڑ کرتا، آئی سسٹم جوڑ کرتا۔ صرف گپا تو باز تکڑات، انوں بھی باز زبردست، جہانگیر کہ گوشنت سر، ہما پروگرامے کہ چارتا نے، آئی تو باز شریں تقریر کرتا، تقریر کن، لیکن عمل، اصل چیز عمل ہے۔ بہرحال، یہ وجہ مخلوق چہ قوم پرستاں دلپروشی بوت کہ آخری سہارا ہمیش اتاں۔ ایشان حال یہ بوت سر دیما شمارا۔ دگہ آپشن نیست نا، اودا دگہ کہ گڈسر ءَ پہ کم وانگ و زانگ ءِ بابت چچو کالج ہیں، چچو اسکول ہیں، وانگ چون ہے، ایجوکیشن، جنکانی چنچو کالج ہیں؟ سر، وانگ ءِ ترا جست من باید ہیں تعلیم اولی سرا بوت ہیں، لیکن آخر ہیں پھر بھی جوان ہیں سر۔ سر، تعلیم نہ بوگ ءِ گپ ایش انت کہ مصیبت ایش انت کہ سر، اسکول ہستن، آدا ٹیچر نیستن، اسکول ہستن، اودا کتاب نیستن، زاگ ہستن۔ منا مرچی یکے وتی اسکول ءِ تصویر شان دا سر، یک پرائمری اسکول آدا معذور مردمی وانینگ ءَ ایں، آ تقریباً 150 زاگ، آئی تصویر شان دا مچ مچ اتن دا ما ٹیچر ءِ گونا، کہ بھائی مئے اسکول ءِ اے حال انت۔ تقریباً لجے سائیڈ ءَ سر، مئے اسکول ءِ اے حال، لیکن ماسٹر نے۔ ماسٹر کے وجہ ادھر کہ تقریباً شہر ءِ تا، ہما شہر ءِ تا اسکول ءَ 100، 150، یک کلاس ءِ تا نشتا، گڑا آ ماسٹر چون وانین تک پہ یک پیریڈ یا دومی پیریڈ ءَ۔ باید ایں دنا ہر اسکول ءَ ماسٹر بوتیں۔ سالیا چا کالج سر یک ڈگری ماسٹر ون نیایا یا کیا نداتا سرکار ءَ؟ سر، سرکار ءَ نہ داتا، اگر دور دراز ءَ گنت، آ نہ روان۔ اگر دور دراز ءَ گنت، شاید نہ روان، انچو کہ ہما واجکار ءَ فوٹو نشان داتا کہ بھائی، یک معذورے وانینگ ءَ، اودا آ بھی شوتی نیمگا، ہم وتی زاگان مچ کرتگن، آئرا چندہ کنن، پیسہ دینت۔ ہوشاب لجے، ہوشاب نیمگا سر، مردم مرچی گوں من نشتت، اچھا، سرکاری ٹیچر نہ، وت کنگا انت ایش؟ وت کنگا انت، بلڈنگ اسکول ءِ گیں۔ مطلب، بلڈنگ ٹیچر آ چو وت والنٹرلی۔ پرائمری جو وت وانینگ ءَ۔ مطلب ایش کہ ہر دلی ءَ اگر دور دراز ءَ ما سروے کناں تو باید باز، باز گرگ ءَ بیت کہ انوں یک پروگرامے بوتت، یک جلسہ یا ہمیں واقعہ ہما مردا تقریر کو کہ بھائی مزن مخلوق ماسٹر نہ روت اسکولان۔ آئی چا گو ثبوت ءَ گونا کہ بھئی من ثبوت دین پلان پلان اسکول، آ اسکول ءِ ناماں گپتگ کہ بھئی اے اسکول ءَ ٹرانسفر کرتا اودا، چرا اٹیچ کرتا اودا۔ ادا تو سسٹم ایش سفارشی نا، سفارشی کہ اٹیچ کرتا ترا۔ آ اسکول تو خالی ابھی نا، آ اسکول خالی بو تو آ زاگہ آوان زندگی خراب بیت۔ نون ادا تو، ادا یکی است، دو دگہ کار ءَ اٹیچ ءَ۔ ہر کپ وتی سہولت ءَ چارگ ءَ کہ بھائی منی، اگر فیمیل ءَ آ آزاد بی، اگر میل ءَ آ بھی شہ دور روگ ءَ بیت شہر ءِ تا۔ پدا ادا خاران ءَ درائیں کوچگانی حال انچوش ایں، جگہ کوچگانی گڑی ہچ اسکول؟ جی ہو سر، کوچگانی اسکول تو ایک شہران شہر، اے وڑے میں دیمے گن تا کوچگے گن، گڑا تا اور تو زانتا کنے کوچگ بس تباہ و برباد۔ بہرحال سر، اے زاگ the total Kharan ءِ مخلوق شہ کوچگ ءَ بھی لڈان ءَ آئے گئے دا سہولت زیادہ پرائیویٹ۔ نوں سر، تعلیم ءِ نیمگا روگاں کہ یک یونیورسٹی ہے۔ واجہ محمد نور مسکانی صاحب کہ ادا کیمپس ءَ پچ کرتا، آئی بھی ہما چیش انت سہولت میسر نہ انت، ٹیچر نیست انت، ٹیچر کم انت، زاگ کاں، زاگ داخلہ گرنت، وان تنخواہ، ما استادان تنخواہ بند انت، وارے پہ تنخواہ جلسہ کنن، وارے پہ تعداد جلسہ کنن۔ بہرحال یہ تعلیم چٹ نظام درم برم انت۔ ادنا ڈگری کالج است، بوائز اور فیمیل۔ یک کسر آئی تعداد تقریباً گوشگ ہمیش کہ 400، 350، 400، 600 اسٹوڈنٹ انت۔ ہما، آ ما بالکل تعلیم ہما نیٹ ءِ سر یا سر آن لائن ما ادا وانگا، آن لائن ما ادا زاگان سہولت دے گا یا ہماری پرنسپل ءَ گوں من گپ جت اور ڈائریکٹر بھی آتا تو آئی ہماری افتتاح کو وتی میٹنگ ءَ شمائی سرا۔ ایجوکیشن حال اش ایں، آپ و نے، اسپتال حال اش ایں، عام زندگی امن و امان حال اش ایں۔ گڑا کدیں حل باں؟ سر، اے حل بنت، اے مردارا موقع رستا، اگر حل کرت تو ٹھیک ہے، نہ بو تو پدا من خیال سے مخلوق ووٹا چے بیزار بی۔ ووٹ نہ دن، اے ووٹ تو برائے نام ات، برائے ووٹ نہ دیں پدا۔ مجبوراً سر، مسئلہ حل نہ بہ گئے۔ اے بلوچستان گیشتر حکومت بوان نہ، نو ایشن کہ پہ زور، مطلب، لہتے چیزاں تر دور داں، تری، ترا انچوش ساہ و جان ءِ تئی مسئلہ انت، تو مثلاً روزگار نہ سوچے، تو ظاہر تو دکانے پچ کنے، موٹر سائیکلے زورے شریں، شریں دکانے پچ کرت نہ کنے کہ لٹنت، شریں موٹر سائیکلے پرپٹے نہ زورے کہ برنت، ایون کہ تو شریں زاگے پیدا نہ کنے، نہ وانینے کہ برنت، مرچاں حالت اے رنگ ءَ کہ شریں ٹیلنٹڈ چیزے بھی دمان ءَ گار بی۔ سر، روڈ ءِ بارہ ءَ سر، اے بیسیمگ ٹو خاران سر۔ ادا کوچ ہمے، ادا مئے مریض کہ کراچی ءَ روان سر۔ اے ہنچو باز تقریباً 2 گھنٹہ سر، 1 گھنٹہ سفر یا نیم گھنٹہ سفر یا کلیم گھنٹہ سفر سر، 3 گھنٹہ، 4 گھنٹہ سر جنت سیدھا تا چیا بیسیمگ ءَ سر۔ باقی روڈ آنگو صحیح ہاں۔ اے روڈ بھی انچو زبو حالی ءِ شکار انت۔ اے سر کہ خاران ٹو احمدوال، پدا نوشکے شروع بی۔ اے بھی ہما زبو حالی ءِ شکار انت۔ ثنا بلوچ وقت ءَ ٹنڈر بوت، ہمائی نظر انت، 17 کلومیٹر یا 18 کلومیٹر یا شد برزا ہمائی کار صرف بئیگ ءَ ہم کار اوشتاتگ ہم فنڈ نیست ہم۔ بہرحال، اے سر تئی نوٹس ءَ کانیں کہ کروڑاں روپی، ارباں روپی، گوشگ ہمیش مخلوق ءَ کہ 12 ارب ءَ چہ زیادہ خاران پیسہ آرگ بوتا۔ آرگ بوتا تو خاران ڈویژن ءَ ہوتے ہوئے باید ادنا کم سے کم روڈ ءَ تو بوتے نا، کم سے کم یہ آپ ہاں، اگر آرگ ظاہر بوتا، اگر آرگ، ہاں، اگر آرگ نہ بوتا ہم، گڑا ہما کمزوری ہیں، نزوری ہیں نا، یک پرچہ یک ڈسٹرکٹ یا اسپتال ہستے ہیں، ایجوکیشن ہستے ہیں، مردم نشتگاں، زندگاں۔ گڑا اے اگاں آرگ بوتا و ہچ نہ بوتا، بزاں ورگ بوتا، اگاں نہ بوتا آرگ ہم ہمایانی نزوری ہیں کہ پرچہ نہ بوتا نا۔ سر، ہما دیم ہما کار کہ واجہ ثنا بلوچ کرتگاں، آ ہم نامکمل ہستاں، لیکن نامکمل انچو تلاپن ٹینکی انچو پبلک ہیلتھ چیزاں، لیکن گپ ایش انت کہ آروک ہما بوتا نا۔ باید ہمائی بیارتیں نا، ہمائی برابر کنائینتیں نا، تنے 5 سالا۔ ظاہر نمائندہ ہیں۔ منتوار راج صاحب، تو وہد میں اثر بو، مسئلہ بازاں، چوناہا، وش بات ہے۔ گدان ٹی وی ءِ باز باز منتوار آں کہ سر خاران ءِ مسئلہ و مسائلاں تا بالا حکام ءَ سر کن۔ باید ہمیش انت کہ ما، سر ہر وقت ءَ مئے مخلوق ترا چاریت، تئی مالیں رپورٹ بھی آتگ انت خاران ءِ سلسلہ ءَ اور مخلوق ءَ اپریشیٹ کرتگ انت۔ باید ہمیش انت سر خاران ءَ تو بیال نہ کنے۔ نہ، مئے وش بھتی واجہ شمئے آیگ، سلامت باتے، منتواراں شمئے پہ مئے شرپ ءَ۔ منتواراں واجہ۔ سلامتی۔